وائل العمري من يطلب سيارة، ما كل من جاي يعطونا السيارة، ما الا انا بس يحبوني انا وانا احبهم. والعمري اللي طلب سيارة من عندي وبني عمرو لا سمعوك بيعطونك سيارة، ولا هم فاضيين الناس ال سعود المهبلان في حرب شمال وغرب. ما هو كل من جاء والله عندي شاشة قال ابو لي سيارة وتشرط 2016 تاخذ سيارتي بالحرام ما تدوقها. والله العظيم وكميتي كلنا تحت رحمه الله في مطر وصدمنا. وآل سعود ما قصروا اعطوني هذه وبعض المقاطع اقول من حقي وانا حر من آل سعود، لا تدخلون بيني وبين آل سعود الله ينعلم شدوق. هذه السيارة جديدة اعطوني اياها بيض الله وجيههم، لاني استاهل، انا لما استاهل ما اعطوني اياها. الى رجال الاعمال ولا نشئ ولا شحت اعطوني اياها اقساط، بدلوا لي السيارة هذه عشان الملوكي عليها، بلا حسد وبلا نمنمه وبلا قلبة كلام آل سعود، ولا ياخذوا بكلام الضفادع. نعلة الله على شدوبكم. هذه سيارتي صدمت.